بزن دیگه. دوستای عزیز، ای سالون که داخل موشیم که اینجی مرد زن مای دیگه. ای مست استه، دوستای عزیز استه، ظاهر بود نام دیگه، نه؟ ظاهر که ده شهر فرانسه آمده دیگه. دیگه امشو عرسی لالی ازینا استه دیگه. اینا دوستا ر دعوت کده بوده دیگه. پیش هم که استه هال استه، سالونی لیڈیز استه. البته یک اسکول استه، ده اینجی می‌تونه برای مراسمی خوشحالی کرایه هم کنه دیگه. کم پیش بگیم سوال کنید. جوانا اینجی خودم سر اشتیل کلامنا پوشیدن دیگه، شیشته دیگه. ای جوانا سالزبورگ آمده از دیگه شهر. او جوانای دیگه که بود از دیگه شهر بود، نیشه سالزبورگ آمده دیگه. این سالون استه. دیگه از ما اجازه ندارم که داخل، چون لیڈیز شیشته. السلام علیکم دوستای عزیز، جور و خوش باشین. دوستای عزیز، مو امروز آمده د شهر گراس، دویمنه شهر کچه اتریش دیگه. اول چی وینه، دویمش گراس استه. امروز آمدیم اینجا یک از دوستا عرسی داره، برنامه عرسی دیگه. دوستا اینجی دیگه هر کس مطابق حوصله خو، وس خو دیگه اینجا آمده کمک کده برای آشپزی، برای سالون جور کدو بسیار زحمت کشیدن دیگه. دیگه دوستایی که آمده از فورآلبرگ، شاکر علی، خوش آمدی دیگه. خدا اجر شمو میته انشالله، فهمیدی. مامایی که آمده از وین آمده از مو دیگه، فدالین که آمده از وین آمده دیگه، کمای خو د گراس استه دیگه. ای کمای دیگه هم ستار علی دیگه، نه دیگه. ای آمده از فورآلبرگ آمده، اینا دیشو آمده البته برای آشپزی دیگه. آصف علی هم دیشو آمده، آقای جلال هم دیشو آمده دیگه، آقای عباس علی دیگه، فهمیدی؟ موگم نه سر، بس آقای عباس علی دیگه، نه کمک آشپز و آشپز هستن دیگه. رئیس، این خود رئیس دیگه. شرم نکنه عزیزم دیگه، شما خان عباس، فهمیدی دیگه، افتخار هستین دیگه. تمام از خودگی دیگه. کمای دیگه اینجا بود پس پشت دیگه. کمای دیگه اینجی فهمیدی هوای خورینه، به خاطر که آشپزخانه گرم است زیاد دیگه. این کیچن از این هال استه دیگه. انشالله سیلیم که برنامه امشو بسیار ده خوب تیر شونه دیگه، یک خوب انجوای کنیم دیگه. جای شم خالی. دیگه قابلی ده باره، برای چاونی ساده‌ش که ساو در جوش نه. خو، راستی چی جور کردین دیگه؟ این چیز استه؟ این زریشکه. زریشکه؟ کشمش شیرین. خو، ای زریشک استه دیگه. یعنی قما شمو راستی مفهم دیگه چی چی جور کردین؟ اینا بگید. دیگه قرمه گوشت گفتش گوساله دیگه. خو، او ده اون جور شده یا؟ او دیگه کس برای چاول ساده شیه. خو. زریشک ما بزین قابلی که ددمه. خو، قابلی دروان دیگه نه، بلا جان سوپ ده جور میشه دیگه. دروازه زو باز، چرغم تمام شده. اوهو، ماشاءالله، ماشاءالله، والا می‌تونم. دروازه ازی که است اتوماتیک، سیل کن چطور باز میشه دروازه شو. اوهو، والا خو نه درخت. واو، بیوٹیفول. بهترین، والا سیل که چقدر خوب جور ده، قشنگ. خوب بوی میده، ماشاءالله. دیگه. عثمانی چرغه. بهترین، بهترین. دروازه شو پس بند کن که یخ میشه. والا انشالله دیگر کس که نیست دیگه، جایش خالی میشه و دیگه مو ایر نوشیجان مونیم و مزه‌ش هم مو منه خو دیسکس مونیم که چه رقم مزه داد دیگه. حالا شما نموگیم که شما فهمیدی دیگه، چه مردم سمسوک موشن دیگه. کنتینیو باشین دوستا، باز می‌بینیم. ایشی سوپ استه. اینجا هم برنج او پس کده، صدا اوش خوش دیگه برای دم میله. ایش برنج زریشک آقای دیگه، نه زریشک هم است. عباس سلیم ده حساب کتاب مصروف استه. شیف امشو می‌خوای پیسه تیت کنه بله سر بچه دیگه. یعنی ماحول کیچن است، ماحول آشپزخانه که هر کس دم کارای مصروف است دیگه. هر کس دم سر وظیفه، تقریبا وظیفه تمام تکمیل شده، مکمل شده. یک منده اونو برنج دم بیده دیگه، سوپ شی هم جوش مخوره آماده. و این ازی دیگه هم زیبانه. تقریبا گفته قورمه آماده کده بین دیگ، بین ازو مشینا که است گوشت چرخه جور کدن. بری او دیگ دیگر قابلی دم داده دیگه. ببینیم که امشو، فهمیدی نه، که چی غذاهایی دیگه. بیشک هر کی میه دیگه واقعا جایش خالی. غذاهای محلی، غذاهای فرهنگی. خو دوستای عزیز، امدیم مو یالی د هوتل امدیم دیگه که بچه دمسه تیار موشنه. هوستل تقریبا دیگه اینجا. اینی هوستل دیگه، بچه این دیگه نه، تیت پرک دیگه. دیگه اینیم چی کټه TV استه، از ای TV ریموت چی کټه یه دیگه. این بچه مخصوص ویدیو کو منی، ولاگ بایه، از او خاطر ما مخصوص این ویدیو نم برای شما دیگه. دیگه این حمام دشویی استه دیگه. عباس علی توی. خب دیگه اینم تقریبا کم کم آماده شدیم. مو خو آماده بودیم از وقت، چون مو از خانه آماده شدیم دیگه. رفتیم از دکان سامان گرفتیم، یک کولا گرفتیم بر فعلا. دیگه منتظر بچه هم که آماده شنه بوریم دیگه. تقریبا از این چی سالون 20 دقیقه یا 25 دقیقه دور استه دیگه. اینیم از بیرون ویو نشو بدم که اینی ویو برویه، اگه معلوم بیدی. ای استیشن استه، Bahnhof، کلان استیشنی گراس. سلاد ملاد جور شده. Entschuldigung. سوپ. از من نمی‌خواد. اومده پیشترم جور کرده بودی میدن. سلاد. جاوید علی، سلام علیکم. خوبی، جوری؟ نه، نشده، 55 نموشه. بیشک آقا مهدی. ای برادرای بخش سلاد والا است. سلام علیکم استاد، جور بخیر، سلامت باشی. لیاقت علی. سلام علیکم. دیگه صبر دفعه دلین ساده شونه اینه. یعنی برادرای عزیز، برنج زعفرانی و زیرشکی شی، اونیش هم از قابلی شی که بچه می‌خوای می‌گیره. قابلی شی. دویش جلال است، ایش ستار است. یعنی مجاز علی است. یعنی شاکر نامه جور کنده، قرار بیشک سجاد، حسن. هم چوکی، چوکی. دوستان، اینیم کالای داماد است. نه، اشکال نه، نه اشکال. داماد کالای بدلی نالی. بس کالا بدلی کده بخیر، بس موریم بلی. بنیان موشی ظاهر یا باشه بنیان چی؟ بنیان نارمل نمی‌خوای دیگه. این بنیان نارمل دتایه. نمی‌خوای. داماد کالای بدلی نه. یعنی داره یا نه؟ نه، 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 نه. نیز است، والت است. نمونه تایی است، شاکر. تمام چیز. مهدی، بر مهدی.